ارے تو صوب ئنا مالو پیش تمک کاریم کے، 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 دیغر اسکان۔ دیغر اسکا کاریم کیک کہ ہرا ٹائما بریک، حویلی آ پیک، اگر دوٹی تہ دن پلاسٹک دنو شاپر اس ارے دوٹی تہ، او تو ہُرک زائیفہ کہ ارے اف دوٹی تہ۔ دوٹی تہ کہ خنک تہ، بس کمرہ ٹی بریک، چنا ہم کمرہ نا تہٹی تولوک ءُ، چنا تے پائک، "مر کبو باوہ نما بننگ اٹے۔" بش مریک، رلی ءِ تالان کیک، پدا تہ بالشت ءِ تخک، گلاس اس دیر ئنا ایتک تہ چائک کہ گڑاس ارے۔ ہرا دے آ کہ بیوس دیہاڑی لگتو، شام ئنا کہ بسک، دو خالی ءِ، کمرہ نا تہٹی کہ بسک، نہ بالشت ءِ نہ رلی ءِ اینو۔ دا کہ پیک انت پائک تہ، خیال کیس خن خراب کورس چنا تے لتاڑنگ اٹ۔ حالانکہ او تینا کسر اٹ ہننگ اٹ۔ او دنو زائیفہ الور۔ دا نوجوان انت پارے، دا نوجوان پارے فلانی، پارے جی، پارے برک واپار اس خلکنٹ، پارے انت واپار؟ پارے واپار دادے، مسجد قباء نا پد ٹی ہرا 600 درخت اسرہ، کل آتے تسنٹ ارا درخت کن۔ زائیفہ اونا پارے دا انت سودا اس؟ دا انت سودا اس نے خلکنس کہ 600 الار نا ورنا ءُ درخت تسنس ارا درخت کن؟ پارے بر مونا کنا ہیت ءِ بن کہ اللہ نا نبی فرمائفینے، ہرا بندغ دا ارا درخت ءِ ہلیک، ای جنت ٹی ارا درخت ایتوہ تا۔ او کنا بیوی، ای جنت آ ہناٹ، ای تینا نبی آن بنگنٹ کہ نرینہ ایمان والا جنت آ ہنا، اونا بیوی ہم جنت آ کائک۔ ہر وخت اس ای جنت آ ہناٹ، نی ہم جنت آ کاسہ۔ داسہ پا۔ زائیفہ اونا پارے، دا تو بھاز سستا ءُ سودا اس ہلکنس۔ سبحان اللہ۔ اللہ جل شانہ فرمائفک، کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور۔ اے کنا محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم، دا قرآن ءِ ای نازل کرینٹ، لتخرج الناس، تاکہ مخلوق ءِ کشا، من الظلمات، تارمئی تیان، الی النور، طرف آ روشنی نا۔ تو کنا دوستاک، دا قرآن نا حافظ آک دا مدرسہ غا خوانانو نا؟ نم خوارے کہ آئندہ دا مدرسہ آ پین حافظ جوڑ مرے؟ کل آک خوارے، دوتے تینا بڑز کبو۔ تو دا مدرسہ تو تعاون کبو اینو آن پد۔ ٹھیک ہے؟ دا مدرسہ تو تعاون کبو، دا حافظ خوانک نا پیسہ غان، دا نی کہیسہ کاسہ، دا قرآن خوانسا نا قبر آ ثواب برسا کا۔ تو داڑتو جانی اور مالی، دانا تعمیر ٹی، استاد آتا تنخواہ ٹی، ہر گڑا ٹی نم تعاون کبو، اللہ نما رزق ٹی برکت شاغک۔ ٹائم ہم ہنانے، ہیت تو کروئی اسکہ، لیکن ٹائم کم مسنے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔